ڀائو، شربت جو گلاس ڏي هڪڙو. ها، شربت جو گلاس ڏيان ٿو. ۽ پئسا مان ڪونه ڏيندو آهيان. اڙي هيڏي، وري شربت جو گلاس به گهري ٿو ۽ وري چوي ٿو ته پئسا مان ڪونه ڏيندو آهيان. پئسا مان ڪونه ڏيندو آهيان، ڇو جي ڪري رمون وڏو بدمعاش آ، جڏهن هن ريڙهي تي ايندو آ نه، هڪڙو گلاس مفت ۾ مان پي ويندو آهيان هليو. اهو ڪنهن ٻئي ريڙهي واري کان پيتو هوندئي، پر هن دودوء کان مفت ۾ ڪا شيء حاصل ڪونه ٿيندئي. ڪونه پيئندومانء مفت ۾. توکي اها شايد خبر ناهي، هن تر ۾ رمون وڏو بدمعاش آهي، رمون جي بدمعاشي تنهنجي اڙي خبر آ مون کي خبر آ تون ڪيترو بدمعاش آهين. ڪونه پيئندومانء، ڇا ڪندين؟ ڪونه ڏيندين شربت جو گلاس؟ نه ڏيندم. نه ڏيندين؟ نه ڏيندم. ڇو نه ڏيندين يار، منهنجي ڳالهه سمجهين ڇو نه ٿو؟ اڙي وڃي ٿو هتان يا رکانء ٻه ٽي چنبا. مون کي چنبا رکندين رمونء کي؟ ها توکي نه ٻيو ڪنهن کي رکندم. هي وٺ. رمونء کي چنبو هنيائين تون. رمونء کي نه هڻان باقي ٻيو ڪنهن کي هڻان. تنهنجي معنيٰ ڪنهن کي هڻان. هي وٺ. اڙي ٻيو وري مان هاڻي وڃان ٿو پنهنجي دوستن کي وٺي اچان ٿو. هل وٺي آ. اهڙي بيعزتي رمونء جي نه ڪر. مان هاڻي وڃان ٿو پنهنجي دوستن کي وٺي اچان ٿو. توکي اهڙو بڇڙو ڪندم ته ياد ڪندين تون. ها. مان چوان ٿو هلڻ جي ڪر ڪيئن. ها اتي بيهجانء. بيٺو آهيان. اڙي مان اتي ئي بيٺو آهيان پنهنجي روزي جي لاء. هل هتان. ها. وڌا وندا ڀڳا ايندن مفت ۾ گلاس پيا. او منو. ڇا ٿئي؟ يار هوڏي جهيڙو ٿي پيو آ شربت واري دودوء سان. پوء مان ڇا ڪيان؟ يار ڳالهه ٻڌ، هن سان دراصل جهيڙو ڏاڍو ٿي پيو آ، هل هن سان پلاند ڪرون هلي. تون ڪنهن سان ٺهندو آهين؟ هوڏي سبزي واري سان وڙهيو پئين، هوڏي هوٽل واري سان وڙهيو پئين، مان تو جو ڇا ڪيان سائين؟ ته هلو منهنجا دوست هو يار، توهان نه ساٿ ڏيندا اهي باقي ڪير ڏيندو؟ هلو ان کي اهڙي سيکت ڏيون جو ياد ڪري. پوء توکي مان چيو هن سان وڃي ڦڏو ڪر، هاڻي پاڻ نبيڙ وڃي هل. يار ڦڏو ته دراصل مان هن سان ڪري آيو آهيان، هاڻي دوست مان آهو نه توهان، گڏ ٿي ڪري هن کي اهڙو ڪٽڪو ڏيون جو ياد ڪري رمون سان ڦٽائڻ جو ڇا انجام ٿيندو آهي. پنهنجو پاڻ نبيڙ هل هل هل. يار سپاهيون بچ. ٿو مون سان گڏ هل مهرباني ڪر. مان نه هلندم ڀلي هتي ليٽ ڀلي جوڪ جوڪار وڃي ٿو هڻائين پادر هل. يار دودو هي ٻانهيون ٻڌائين ٿو مون کي شربت پيار ۽ شربت جو توکي مان پئسا ڏيندس. اچي ويا نه هاڻي هن لائين تي ۽ ها مون کي لڳي ٿو ته تنهنجي دوستن توکي ساٿ نه ڏنو. دراصل اها ڳالهه ناهي پروگرام هيو نه معشوق شھر جو، منهنجا دوست سڄي اتي ويل هيا، هاڻي انهن ڏي ويم اهي ننڊ پيا هيا، پر مون سوچيو پر جهيڙو صحيح ناهي، ٻئي ڦيري جهيڙو ڪري وٺنداسين، هاڻي مون کي تون شربت پيار، مان توکي شربت جا پئسا ڏيان ٿو. ٺيڪ آ، توکي شربت پيان ڇو؟ توکي شربت مالٽي واري پيايان يا ليمي واري؟ ليمي واري پيار، رنگ واري نه هجي، ڳاڙهي نه هجي، ٺيڪ آ، ٺيڪ آ، توکي ليمي واري پيايان ٿو مان. ٺيڪ آ، مان ويهان ٿو اتي. ويهه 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 ويهه. اڄ رمونء کي شربت ۾ جمال گهوٽو ملائي ڏيانس ٿو، جيئن ٻيهر مفت واريون شربتون نه تاڙي. ها. رمون هي وٺ شربت تون پي. ها هاڻي توکان مان پئسا شربت جا ڪونه وٺندم. ها. ڇو ته تون هاڻي سڌري ويو آن، هي شربت توکي ياري ۾ ٿو پيايان. صحيح آ صحيح آ مهرباني. ٺيڪ آ. پيٽ ۾ آخر ڇا ٿئي ٿو؟ گڙ گڙ آواز اچي ٿو. پيٽ ۾ سور پئجي ويو آ. الا شربت ۾ الائي ڇا مونکي ملائي ڏنو آ دودو پڇانس ٿو. دودو شربت ۾ ڇا ملائي ڏنو اٿئي مونکي پيٽ ۾ سور پئجي ويو آ. اڙي ڪجهه ڪونه ملايو آ. اڙي ڪجهه ڪونه ملايو آ چريا ڪجهه ڪونه. پيٽ ۾ سور ڇو ٿئي ٿو مونکي؟ تون هاڻي ائين ڪر هاڻي جو هاڻي هتان ڀڄ ڊاڪٽر ڏي ڀڄ. هتي واش روم ڪاٿي آهي؟ واش روم ته ڪونه ٿي پر ها ائين ويندي نه. ها. زمينا کوڙ ٿي ٻنيون کوڙ ٿي. ها ها ٺيڪ آ مان اتي وڃان ٿو. اڙي رمو ڇا ٿو ڏي ته ڦيٿو لڳو هوڏي چڪر ۾ لڳ مل هتي اچ کان ڪهڙو ڀنڊڻ ٿي وئي. ڳالهه يار اها آهي پر شربت واري کان شربت پي آيو آهيان نه انهي کان پوء يار چڪر ٿي ويا آهن پيٽ ۾ سور پئجي ويو آهي انهي مان کي الائي ڇا ملائي ڏنو اٿس شربت ۾. منهنجي طبيعت خراب ٿي وئي. او توکي ته چوندو آهيان ڪنهن سان جهيڙو نه ڪر نه ڪر تون ته مڙين ئي ڪونه ٿو نه صفا. اڄ کان پوء منهنجي توبه جو ڪنهن سان جهيڙو ڪران ۽ مفت ۾ ڪنهن جي شربت پيئان يا چانهه پيئان. ها. ها.